اور جناب سرائیکی اقوال زریں ہن، انہاں چ میں کجھ اضافہ وی کیتا ہے بھئی انے دی مُک توں، ٻیڑی دی دھپ توں تے شادی دی بکھ توں شالا مولا امان ݙیوے۔ سیاسی دے کوڑ توں، چیکݨی چوڑ توں تے تھریشر دی دھوڑ توں شالا مولا امان ݙیوے۔ کملے ڄٹ توں، بے سرے نٹ توں تے سوݨ دے پھٹ توں شالا مولا امان ݙیوے۔ کچے دی لاری توں، مالی پٹواری توں تے سپاہی دی یاری توں شالا مولا امان ݙیوے۔ نشئیاں دی ٹولی توں، اوݙاں دی ٻولی توں تے پنݨے دی جھولی توں، پولیس دی مار توں، وری دے بخار توں تے ٻیڑے نسوار توں شالا مولا امان ݙیوے۔ ݙاڈھے دے لاہݨے توں، جنگل دے تھاݨے توں تے بے ٹیمے پراݨے توں شالا مولا امان ݙیوے۔ پٹھاݨاں دے ادھار توں، گھریلو انداڑ توں تے الیکشن دی ہار توں شالا مولا امان ݙیوے۔ ٻوہے دی ٻیر توں، تھل دے ہنیر توں تے ہاتھی دے پیر توں، لڑاکی ذال توں، نافرمان ٻال توں تے جیل دی ݙال توں شالا مولا امان ݙیوے۔ جناب خشکیل گنجے توں، شیر دے پنجے توں تے ہوٹل دے منجے توں شالا مولا امان ݙیوے۔ اور جناب خشکیل نونہہ توں، کوڑی سونہہ توں تے چڑھے ہوئے بھونہہ توں شالا مولا امان ݙیوے۔ اور چنگچی دی کٹ توں، ڈرائیور دے چھٹ توں تے پیٹ دے وٹ توں شالا مولا امان ݙیوے۔ ہسپتال دے وارڈ توں، ہریار رن دے فراڈ توں تے بینکاں دے گارڈ توں شالا مولا امان ݙیوے۔ جھڑکل رن توں، ݙکھدے ہوئے کن توں تے حرام دے ان توں شالا مولا امان ݙیوے۔ کملے دے ہتھ ݙلھ توں، کھری چ لڳے کل توں تے پتھر جئے دل توں شالا مولا امان ݙیوے۔ تے چپاتی کتی توں، سوڑی جتی توں تے قسمت ستی توں شالا مولا امان ݙیوے۔ پیش ہے پروگرام دی اے پیشکش۔